وقال عارف رومی رحمه الله اولیاء را هست قدرت از اله تیر جست باز گرداند زرا هر کی خواهد هم نشینی با خدا او نشیند در حضور اولیاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. گرامی قدر دائس پر رونق افروز باوے کر علماء کرام ذمہ داران حضرات تحریک صوت الاولیاء اٹاٹھو بزرگ و دوستو عزیز بچو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیونکہ مختصر ٹائم اس چھ انشاءاللہ تھوڑا بہت کرب کہ انگوش گزار ان موضوع مطابق کشانی اولیاء فیضان اولیاء تت متعلق چھ میں مختصر کے بیان کروں. چونکہ اللہ تعالیٰ یم مخلوقات بنائی گس پریت کنس مسلمانس ذہن نشین آسن تو یہ عقید آسن تمن تمام مخلوقات مز بنائین اشرف المخلوقات بنون انسان شرف بخشن انسانس یہ بنون سارنی مخلوقات مز اشرف انسان مز کورن ساری کھت تھود مقام تو مرتب عطا انبیاء کرام علیہ السلام تم پت انبیاء کرام پت اعلی مقام تو مرتب تھون وول تم گئی حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تم پت اولیاء کرام رحمہ اللہ. تو چونکہ اولیاء کرام شان تو عظمت کسا چھے اللہ تعالیٰ کور قرآن پاکس من سورہ یونسس من آیت نمبر دوہٹ بیان کے علاوہ خبردار ان اولیاء اللہ بے شک اللہ تعالیٰ سنجن ولین لا خوف علیہم ولا ہم یحزنون ایمن شن کہن خوف نشیمن کان غم خوف تو غم زلفظ کرے اللہ تعالیٰ نے استعمال لا خوف علیہم ولا ہم یحزنون خوف تو غم چونکہ غم چھ ون اگر ماضی من کان نقصان آس ووتمت کان زریر آس ووتمت تمیک پشتاوا اس دلس من آسان تس ون غم حزن حالس من یا مستقبلس من اگر کن نقصان اندیش آس کن ضرر اندیش آس تس ون خوف اللہ تعالیٰ فرماون حالس تو مستقبلس من اللہ تعالیٰ فرمائے یم اولیاء اللہ نش یمن ماضی کا غم نش حال کا خوف نش مستقبل مز کا خوف چھ بے خوف تو بے غم انسان. چونکہ وجہ کیا یہ چھ دنیا نظام پرت کان کمزور چھ طاقتورس کھوسن یہ دنیا نظام اگر بڑ کھوت بوڑ کان صاحب منصب آس یہ کشیر مز امیک تجرب کہ ہتھیار بند کان اگر انسان آس ملٹری وول پولیس وول کھوسن عام سولین تم کھوسن مگر امس ہتھیار بند انسانس پنس افسر سن خوف آس تمس افسرس پنس بڑس افسر سن خوف آ تمس بڑس افسرس منسٹر سن خوف آسان تمس منسٹرس وزیر اعلیٰ سن خوف آسان تمس وزیر اعلیٰ تسان وزیر اعظم سن خوف گو امس وزیر اعظم صدر سن خوف آسان یہ دنیا نظام پریت کان کمزور چ طاقتورس خوف پریت کان مگر اللہ تعالیٰ فرماؤن یہ دنیا من جماعت ست یا دنیا من تم خدا سن بند لا خوف علیہم ولا هم یحزنون تمن نہ کان خوف نہ کان غم تم اگر دنیا خبر کس طاقتور تہ دنیا کان سپریم پاور تہ تم تمن کھوچن دنیا خبر کس خطرناک تو مہلک ہتھیار لا خوف علیہم ولا هم یحزنون
اللہ تعالی فرمان کا خوف چن من کا ہزن چن کا غم چن یم اما یہ کیا وجہ دنیا کے نظام چ زدی منٹ توجہ یکن دنیا کے نظام چ پرت کا کمزور چ طاقت ورس کھوسن مگر اللہ تعالی ان کو قران پاک اس میں اعلان لا خوف علیہم ولا هم یحزن کیا چن من کو خوف کیا چن من غم دنیا کے نظام چ پرت کا کمزور چ طاقت ورس کھوسن یہ ان کے ساری دنیا کے ملک کھوسن امریکہ اس کی امریکہ سپر پاور رشیا وغیرہ یہ کھوسن یمن چائنا یہ سپر پاور دنیا اس میں ملک ان کے مگر اللہ تعالی فرما یم مین ولی چھ یم اولیاء اللہ چھ لا خوف علیہم ولا هم یحزنون کیا زی یہ کت گسو تہ آج ذہن نشین کرت بوزت گسو یم اولیاء اللہ چھ یم چھ اللہ تعالی ان تیجا طاقتور بنائمت تیجا پاور فل بنائمت دنیا ایک بڑ بڑ سپریم پاور چھ یہ دن قدمن تل چکا یمن چھ اوے کا خوف تہ کان ڈر یم چھ تی طاقتور اللہ تعالی ان بنائمت دنیا ایک سپریم پاور چھ یہ دن فورن تل چکا کیونکہ یہ نو من گڑت کتھا ون کی قرآن مجید پر صحیح تو مستند ترین کتاب صحیح بخاری شریف اس من کتاب الرقاق باب التوازو حدیث نمبر 6502 مشہور حدیث مبارک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کرن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من آد لی ولیا فقد اذنته بالحرب حدیث قدسی آج تھی بوزمت بارہا لٹ آگو ٹھس نبی صلی اللہ علیہ وسلم فرمان اس تم پنس ذات اقدس کن منسوب کرن بیا گو ٹھس نبی صلی اللہ علیہ وسلم سو فرمان یمن ہن نسبت یمن کلام ہن نسبت سو ربس کن کرن یعنی ٹوٹ نبی چھ فرمان یہ ہسا چھ رب سن اعلان رب سن فرمان مگر قرآن مجید اس من چھ سو کی قرآن مجید چھ سوری کلام اللہ سو چھ خدا سن کلام مگر امی علاو اس احادیث مبارکن من تم رب سن کلام آئی یم نو قرآن اس من چھ کی تمن احادیثن تمن کلامن چھ ون حدیث احادیث قدسیہ یعنی حدیث قدسی چھ یہ فرمان چن فرماون چ نبی رحمت اسن مگر فرمان چ رب کائنات بخاری شریف اسمان کی ٹوٹ نبی سن فرمو ان اللہ قال اللہ تعالی ش فرمان من عاد لی ولیا فقد اذنته بالحرب یوسا سے مینس ولی اس عداوت تھئی اللہ تعالی فرمان فقد اذنته بالحرب بچس تمس خلاف اعلان جنگ کر یہ سنس حضرت بابا بامدین رحمت اللہ علیہ سے عداوت ہے تمس عداوت تھون والس خلاف کی رب سن اعلان جان یہ سنس سخی پارشا زنشا زین الدین ولی رشی رحمت اللہ علیہ سے عداوت ہے تمس خلاف کی رب سن اعلان جان یس علمداری کشمیر سے یس محبول عالم سے یس غوث پاک سے یس شاہی حمدان سے رحمت اللہ تعالی علیہ اجمعین سے عداوت ہے اللہ تعالی فرمان بچ تمن خلاف اعلان جنگ وہ تمن خلاف رب سن اعلان جنگ عداوت اگے عداوت یہ دل چ کیفیت عداوت چ دلس مز یون تھاونا یہ چھ زی پٹ آسن کی یہ چھ بدل کن جسم کس تانس مز آسن کی عداوت چ بچس تمس خلاف اعلان جنگ کرن ام پت فرماون وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ کہ میون بند میون قرب حاصل کرن ساری کھو زیادہ تمو چیزو سو یم امس پر فرض چھ آس گو اکس ولی خدایس چھ بیئی صاحب استطاعت اس پر حج بیت اللہ امی علاوہ تیش واقعی فرویز حلال کیون پوزوانون یم تیش واقعی فرویز مگر یم چی اہم فرویز بنیادی فرویز اللہ تعالیٰ فرمو یمو فرویز سوچی میون بند میون قرب حاصل کرن ام پر فرماون کہ وما یزالو عبدی یتقرب الی بن نوافل ام پت ہسا بند مے قریب گسن لگاتار کمو سر بن نوافل نوافلن ہن ذریعہ یعنی یہ فرائضن ہن پابند بنن
تمہ پچھ نوافلن پہ مواظبت کرن تمہ پچھ یل پونس وقت نماز پڑھن پچھ تہجد پابند تہ بنن پچھ چاشت پابند تہ بنن پچھ اشراق پابند بنن پچھ عوابین ہن پابندی کرن یل یہ ماہ رمضان تہ روزہ تھاون پچھ شوال شہ دوہ تہ دارن پچھ ایام بیض 13 14 15 تاریخ تہ تھاون ژندروار دوہ تہ پچھ ایام ذی الحج 9 دوہ تہ دارن تمہ پچھ عاشورہ زو دوہ تہ دارن یعنی نوافلن ہن پابندی کرن یل حج بیت اللہ کرن چھ تمہ پچھ یہ عمرہ تہ کرن کن کن سات یل یہ زکات دیوان چھ پننے مالک یل عشر پننے فصلک ادا کرن چھ تمہ پچھ مز مز غریب اس مسکینس مروت تہ کرن مز گرمس گرس من نیاز تہ کرن مز کہیم کرن مز ختم شریف پڑھن مز مولود شریف پڑھن مگر گڑ فرائضن ہن پابندی گڑ مالس زکات گڑ مالس زکات تمہ پت ختم شریف اس قبولیت انشاءاللہ تمہ پت مولود شریف اس قبولیت مگر گڑ چھ مالس زکات گڑ چھ فرض ادا کرن یہ فرمو نبی رحمۃ اللہ علیہ کہ رب چھ فرماون کہ بند چھ میون قرب حاصل کرن فرائضن ہن سے زیادہ تمہ پت چھ نوافلن ہن مواظبت کرن نوافلن ہن پابندی کرن حتا احبہ رب فرماون یہ چھ میون محبوب بنن یل میون محبوب چھ بنن فکن فاذا احببته فکنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها پتہ یل میون محبوب تو ڈوٹ چھ بنن بس ام سن کان بنن یمو سی بوزن بس ام سن اش بنن یمو سی وچھن بس ام سن ات بنن یہ رب فرماون امس بند سن ات چیز بور بنن یمو سی رٹن بس ام سن پائے بنن یمو سی پکن ام پتہ ولا ان و ان سالنی لا اوتینہ ولا ان استعاذنی لا اویزنہ اگر یہ مے کان سوال چھ کرن بچھس امس عطا کرن اگر کنی چیزو پنا چھم ساڑن بچھس پنا عطا کرن گو اتت رب بند سن جسم کان تان بن اوش بن ات بن یہ چھن سمجھ یوان کی حالانکہ خدائی چھ جسم جسمانیت نش پاک تو منزہ اللہ تعالیٰ اس نہ اتھے نہ کھورے نہ نڑے نہ زیو نہ یمن چیزن ہن محتاج چھ رب سن ذات کی رب چھ یمو نش جسم جسمانیت نش پاک تو منزہ مگر یہ تیت کیا رب فرماون بچھس ام سن کان بنن یمو سی یہ بوزن چھ ام سن اش بنن یمو سی وچھن ام سن پائے بنن یمو سی پکن ام سن ات بنن یمو سی رٹن چھ یہ کیا وجہ چھ کیونکہ امیک مفہوم کور امیک چھ زمانہ محدثینو کریم بیان اخ ہسا یہ بند چھ پت تی بوزن یت من رب رائے چھس آس یہ تی وچھن یت من رب رائے چھس آسن یہ اتو سی تمہ کامی کرن یت من رب رائے چھس آسن یہ کھور پن پائے قدم تمن کامین کن تلن یت من رب رائے چھس آسن یعنی ام سن اخ ایکٹیوٹی چھ آسن رب سنس رضا حاصل بیاکھ مفہوم چھ کہ ام سنین اشن من چھ رب سن طاقت یوان ام سنین کنن من چھ رب سن طاقت یوان ام سنین اتن من چھ رب سن طاقت یوان ام سنس وجودس من چھ رب سن طاقت یوان یہ چھ اللہ تعالی سن قدرت تو طاقت مظہر بن مثال کے طور پر تو آس وچھمت کھاروانس من یل یہ کھار نار بش من ششترس تراون چھ ششتر رنگ آسان سیاہ بمائل یہ ٹھنڈا آسان مگر یل یہ نار بش مزاد گرماون یہ نار چھ گرماون ار ششترس ار ششترس چھ نارک رنگ ترن یہ چھ وزول گسل یت کتھ نار گرم چھ آسان یہ ششتر تہ گرم گسن پتہ ہیکو نا ات ششترس تھپ کرت کی اوتام ایس تلان اتس من مگر نار بش مز یل یہ روزن چھ یل یہ گرمن چھ تمہ پت چھ یہ نارچ خصوصیت نارک رنگ پانس من جذب کرن یہ چھ حضرت مولانا رومی رحمت اللہ علیہ فرماؤن دپن خاصان خدا خدا نہ باشد
خاصانی خدا خدا نہ باشد لیکن ز خدا جدا نہ باشد خاصانی خدا سون حضرت بابا بام دین چھن خدا سون سکی بادشاہ زین الدین ولی چھن خدا کی مگر خدا اس نی چھن جدا تی بے شک خدا اس نی چھن جدا تی کی خدا سون وہ یہ چھ مانا یم چھ اللہ تعالی سنس قربس من بہ خدای سنس قربس من یل خدای سنس قربی خاص از من یل روزن چھ یمن من چھ خدائی رنگ یوان یمن من چھ خدائی طاقت یوان اوی چھ اللہ تعالی فرمان بچس یین کان بنا یمو سید بوزن یز اوچ بنا یمو پچ یم تی بوزن ین عام انسان بوزن چھ یم چھ تی وچن ین عام انسان وچن چھ کی یم چھ تیم کامی کرن کرامت آون یم عام انسان سن طاقت نش نبر شار اوش اللہ تعالی فرماون دبن لا خوف علیہم ولا هم يحزنون یمن چن کن قسم خوف آسن کن قسم غم آسن تکیاز یم چھ اللہ تعالی نے پنس رنگس من رنگ میت آسن یمن من چھ رب سن طاقت آسن یم چھ خدا سن طاقت تو قدرت مظہر آسن بنائمیت یم چھ آسن اللہ تعالی تی طاقتور بنائمیت کہ یم چھن پت دنیا کن کن طاقت اس کھوسن یم ساری دنیا طاقت چھ یہنن قدمن تل جکن مگر یم چھن خدا اس ورائی کنشتی جکن اللہ تعالی اس کن چھ یہوئی دعا اللہ تعالی کریمن اولیاء کرام ہن پوز فیضان تو محبت مودت تو وسالت رفاقت اس دنیا اس مت تا اخرت اس مت تا وما علینا الا البلاغ